سلام سلام نا يوتيوب channel تخاتلتي كمل لكم الزيابير مسكن أنا بتعم سلامية بزلكم سلام فقرن نأخذكم تخاتلتي نتمنىكم مسخم زلكم يورد حافتكم يا يوتيوب channel حدش تزخمكم بزنا يدور ملكة سبسكرايب ناقوركم بيت أسوي يكونوا أنا خاخذ الجزء حدش لوركم فيديوهات حيزة من تأيك حمقي مالتي بروخاتي سخاتكم كا سبسكرايب ناقوركم بيت أسوي يكونوا حدشتن قاعد احنا متخمنا ولكيا سبسكرايب مغبر منم ነገር ይخفلي منم لدكموني خوني سبسكرايب ناغوركم ቤተሰብኩም ብሩኻቴ ናይሎም ማዓንቲ ሒዘልኩም መጥለሉ ቪዲዮ ከዓ ኣብ ማሕበራዊ ሚድያ ለሎ ሓደሽቲ ነገራት ስለወልኩዎ ኣብ ፌስቡክ ንሪኦ በቲክቶክ ንሪኦ ሒዘልኩም መጥ ብሩኻቴ ኩሉ ግዜ ለኣኻትኩም ክጠቅመኩም ይኽእል እዩ ከዘናጋዕኩም ይኽእል እዩ ክትመሃሩሉ ትኽእሉ ኢኹም ወልኩዎ ቪዲዮታት ሒዘ كمتي سبسكرايب لايك شير ايترسعوا مالتي لو ما قنا بتعمي لحزن نجارات بتعمل لحزن ونجارات يا خا تري فيسبوك نري لنا او تيك توك نري لنا او زي اللي حونا مرعى ومدري نعد حمو مرعى خلو تغاتيلو بخرة مالتي بتعمي بخال سبر بتعمي لحزن أو سومن زين رئيلنا بطعمي الحزن بقى بخرة موات أو زين حاونا على تمساسالي أم قلة قتيلو مو بخرة بطعمي الحزنك مرعوسة مرحقو محلتي كل يجكم كل يخفو أزيهم سوي لقاتلو سواتسي نايزو لموتسب نازو لقاتلو وساسي تناو راسك نورو ودينا مثلا تيوتك نورو ودينا مثلا بطعمي لقربك زرو زرقن أزي تايدو لاريك كان يعدنا حقي دخي مخمللو ناي عدنا تدخي مخمللو منهم حقي يبلنا بقى الهيوت كبعل خام قدال بعل خام تنقايم بي تموي تخاو عدنا اسرات خوينو ونسي ገንዘብተልይዎ ይግባይና በለ ይወፅእ ገንዘብተልይዎ ብገንዘቡ ንዓፅዎ ይወፅእ ከርተት እዮም ልብሉኻ ዓድና ፍትሕየለይ ብጣዕሚ እዩ ልሕዝነካ እግዚአብሔር አምላክ መንግስተ ሰማይ ንመወቲ መንግስተ ሰማይ ይዋርሶም ቤተሰብ ጽንዓት ይሃብ ግን ዓድና ነገር ብጣዕሚ ኢለ ተሓሳስበካ ብጣዕሚ ማለት መቸም ታይ ይባሃል ኮይኑ ካብ እግዚአብሔር ሰላም ይወርደልና ናይ ለሞቅነ ንሪኦ ዘለና ኣሰቃቅሎ ኮነ ኩነታት ብጣዕሚ ኢለ ሕዝነክ ተመሳሳሊ ኣብዘላ ሓፍትናለ ብየመን ክትኸድ بيمن كتبل لاو عدي إيقامة ختوت أدقو العيا بتعم تحزنك بتيك توك يرعي نير أنا سحتي له بيمن كتبل أتوم سا زجيزو زيسي من أسيلي نورولو بتيايلو من أسيلي نورولو جيزينو بقى بتعمي إلا فرحكا بتعم مالتي بيمن كتكل لاو عد خطأت تختل أو دنبر مويتا مالتي زيبر من قصة سماي وارسال على يحزن قل حسو كتبلت اللي خاسي معلتاوي من اسي مويتو أنا بقى حد جزء بدعمي خاد فرح الهوت كلب على الخاسي لو من لنا صباحي لنا لو معلتي رئيلة أنا حي ماس ميداسي صباح مويتو تبحال شو عد سنبد مالتي كم زي كل خاد بدعمي خاد سنبد لا متشم تاي بهالكونو منقصة سماي لموتي منقصة سماي وارسم لموتي جيزينا يصبقلنا جيزينا يملسلنا يلبال قصيلنا عاوزيلا نحن حفتنا فيديو حزمت مالت بتعمل صيفتني بتعمل دبرتني فيديو عاوزيلا رينا نملس ناي ببتنا تقرسي لمن تاينا نحفرلو انا خزس ازي صبر تري ولا لكم يوطلو سمون غيرو لنا فيديو نصرحونا من حزو كويسي همزي الى دنگت الى كوس زي فيديوس اكس غيرو مالت دليتس خالي فيديو سريح من نغرنا تحر حسب تبلت الخسي لمن تايد دليتيو مالت لمن تايل حفر لمن تاينا نحفر مالت لمن تاي ما زجبر زي لا يحفرني اوكي زي لمن تايل لحفر نحفر سلالخونه تحفري يبقى نيرو غني حفركي اي جبركي امبر نازي نيمن كركع تخي تصوري تايني أول حفري لك خطوط أسي تايا تمرتني عطا تايا سكا تمرتني عطا أيو
كذا استايات تمرتنيات لكم كي تسكيفه ساعتهم كي تريو خمسي لس ጨጉርኒ እዋው ኢታልኩም ስኬት ስኮፍ ነገር ማለት ሰዓትም هم ከይቱልኒ ይخسكفን بخالي ነገር የለ ምስዓለይ ነብር ምስ ባዕለኒ ተጣርፈት ለምን ታይናይ ቅንድ በይ ጸጉር ላይ ይحفرኒ ምን ታይናይ ጸጉረይ ናይዚ ጸጉር خስ ናርእሰይ ጸጉር خስ ላይ ይحفرኒ ንገርም ኮይ ናዚ ጸጉሪ ማለት ናዚ ጸጉሪ በቃ ዝመንኮር ካዕት خل ዓርሱሲ ከምዚ ልክተር ይስ ውድ እኳ ትኾኑ እንደምናልባት የጠመሉም በኋላ ነስተይት ኾናስ كم زي لا لخونة مرت ترينا لخم كونكي لخونة لزيتاتكن مصري لزيتاتكن خمزيك قبرلكن لخمزيكن تمرت تلخون يرو وي لخونة ملأخت تم حلال فلنا لخت تخون ير خزان بيتي من الوقت ملأخت يا تم حلال فلنا دليا تقول طغمنا نجر يا تم حلال فلنا دليا ملنا ازيكن بلاي منكم نجر بلاي منم تمرتي منم يولي منم يترئنا لخي تصغر سلمنتاي حفرت باللخي እግዚአብሔር ለምንታይ ዲዩ ስታት ከገይሩ ሆኖ ለይ حفرت ኮይኑ ተመሳሳሊ ልክ ሓምናይ ጸጉር ዓይን ኸና ልክ ዓምዝናይ ጸጉር ኺ ኣብስታት ከውቁሎ ነይሩ ወይ ካብስታት ከውቁሎ ነይሩ ማለት እግዚአብሔር ትልሕባ ኣውሑ ገይርልክሎ ትልሕባ ኣውሑ ገይርልክሎ ሶምር ኣይዚ ሲል ምንታይ ይልሕፍር ሰብ ጠፊኡ ወዲዩ ስታት ጸጉር ከም ደለዎ ካልኦት ደቂ ኣንስትዮ ፈልጣይ ስታትን ጸጉር ከም ደለዎን ከምዚ ለን ሙጻዕ ጠፊኡ ግን በቃ ሽፉን ስለልኾነ እግዚአብሔር ከምዚ ገይሩ كشفن سلال جبرنا سوزي مرعيسي مس confidence الناس أيوة داري نازي تقول سلام تاي حفري لك عيد كوات أبيلك كم زي سلال رخا مس confidence من نجر للرخبي واللي زي مرعينا confidence سي للوينوميو confidence كبهال كله تايدي من الوقت جن كم زي لك أو مكله خنا ويلده لك كله تصرف كله خي مثلك زام بيتي ማንም ሰብ በደላይ خسرح موتيديو ግን ተኾን ሰርሕ ከለና ሲ ኣማስ ሚዲያ ላይክ ልክንረክብ ኮሜንት ክንረክብ ሰዋት ልክተሉና ንገብሮም ነገራት ነብስና ዋሪድና ወና ክንገብር ለና ከም መስለን ኣነ ወይ ፈላጥ ኮይነ ወይ ጽቡቕ ነገር ስለልሰርሕ ወይ ምልእቲ ስለልኾንኩ ይኾን ምናልባት ከጋገ ይኽእል ግን ክንጋገተልና ሲ ናፈለጥና ንገብሮም ነገራት ኣመና ልገነኑ ከምዚ ሲ كليلا من أسكيز لأخس أنا أشتون حواتي الواقي كأولا لخلقت محبرة وميديا لك كتابته لو خباخل نقص بعدمه خباخل نقص بعدمه زي لي فرسك يلك يختار يخل خصوصي عندنا ساتن لخال إنا جر كريانا يعني برجس كريانا يعني سو لا سوشيال ميديا متخلي ناسي تبغى نجر حزناتن ممهارن ولا نجر حزناتن نفولت أنا جر confidence كبهال كله خالي حفرت كاميرا إيكا خالي زي موسي حفر ديو خوين وقت ولا تخلي هذا لمن الوقت ويك أخت ولا تخلي إحنا حدا حواتي هو يحفريو أوسات خاجيروك من الوقت ودت خوين قاعد تعمل برجالس خمدي لا صبرنا يزيل متى يحفر تايرون زي مس confidence للرخم مخنات بفتس ميلي يقول confidence كبهالتلو السخات فلطو السخات خلو الكاميرا وتي خاسديو أو كرم هزبي وتي خاسديو أصلا يكون تنسخات خلو كي حافرك خيتش قرارك تنسخات فلطة نجر كتمر كلها تنسخات خلو خيلتك لسوات كم هريلك كتزارب كلها بمولو confidence كي حافرك خيتشمك قالوا خوانا نجر كتم حلال في كل خم بي حفرتك ويلي تشفن نجر جزابير لعبك استوطاتات جزابير هي ونيومو اللي بنتاي يشوفونه جزابير اللي شوفونس بعد الخيخ طالعيو اللي خمالتي لازم منم تمرتي يولي مس confidence للرخبي يولي تجاجي خصام بيت كان يلكس كالي نجر كيترينا معري كان يلكس ماس ميديا بزح نشتن بزحتنا أشتن اللي هو بعدما بزح سافيري أو بزح التمهارب بزح لي تمهارب بزح زي بزح فلات بزح سبيل ري لازم زي عستايا مستمرت خطوط صارسكا زي عستايا تمرت خطوط صار زي وقاسيتا يخوني جن عمناسي من تمرت لي ولي من نجر يتأكمسي كدان كقرات سلل جبرك مناسبنتك سلل رأخا أطواتك سلل رأخا زي حمبرتك من ما يحفريلك سلل رأخا زي confidence نت ويفلتات يخوني بزحت فتانات بزحت بلحتي استمهارا بزحت فاست لخونا دك أنستي اللوعي جن سبنتن شفناتي سبنتن أخيرا لفلتو نجارات لسارحة لما راها مرة بزحت اللوعي مالتي confidence كبهالتولسي كنفلا لي كاب مرعي
ዝተሸፈነ ሰብነትካ ብምቕላዕ ይኾነ ኮንፊደንስነት ማለት እዩ ኮንፊደንስ ሓደ ግዜ ከኣሲ ስግጥ ፍምስ ገኒና ከላ ግዜ ገኒና ብነበረት ግዜ ሲ ኣብ ፅርግያስ ክዳውንቲ ልኽደና ነይረን ብጣዕሚ ሓፂር ክዳን ገይራ ሓንቲ ጓልሲ ናብ ፅርግያ ወጥያስ ዞም ሰባት ላርእይዋ ሰብኡ ክዳን ትቕይር ምናምን እዚ ኮንፊደንስነት ክበሃል እዚ ኮንፊደንስነት ክበሃል ሕፍረትካ መውፃእ ሰብነትካ መቕላዕሲ ምስ ኮንፊደንስ ምንም ልረኽብ ምክንያት እዩ በፍፅም እና ፅቡቕ ነገራት ተንሰርሕ ብልኻልናዮ መጠን ደቂ ዓበይቲ ሰዋት ከምህርኢልወልና ሒዝና ተንምፅእ ወላ ዝኾነ ይኹን ግን እዚ ተይሕፍር ስለምንታይ ይንሓፍር ምናምን ላበልካ ላዕላዕ ምባል ግን ሰብነትካ ምርካስ እዩ ማለት እዚ ነገር እዚ እኮ ሓደ ሕሙም ወይ ናይ ርእሲ ፀገም ዘለዎ ሰብ ክገብሮ ልኽእል ነገር እዩ ብለይ ፍላጡ እዚ ለምንታይ ይሕፍር ኢሉ ስለምንታይ ይልሕፍር ስለለይ ተረድኦ ሓደ ናይ እምሮ ፀገም ዘለዎ ሰብ ክገብሮ ልኽእል ነገር እዩ ማለት ኮንፊደንስ ኢልካ እዚኣ ሳይትግበሪ ብዝኾነ ብሩኻት ዘርኢ ፅቡቕ ንስራሕ ብልኻልና እዩ ካባና ብዕድመ ልንእሰቡ ሰባት ፅቡቕ ነገር ንምሃር ሕማቕ ነገር ክምሃሩ ካባና ንኸፍአ ሒዞም ክመፁ እዮም እዮም እንድሕር ንሕና ሕማቕ ነገራት ንምህር ለና ካብኣ ልንእሱ ህዚ ሕዋታ ለኸፍአ ነገራት ዓበይ ሓፍቲ ድኹም ዝትገብርላ ይፅዋሕ እንኳ ከኣደ ክትኾን ይኽእል ኣብ ቃላትና ንዛረቡ ነገራት እዚ ንሰርሖ ነገራት ኩሉ ማለት እዩ 77 ትውልድና ከፍ ኢሉ ክፀንሕ እዩ ላብ ማሕበራዊ ሚድያ ለወፅእ ቪድዮ በፍፅም ኣይጠፍእ ስለዚ ደቂ ሲ ብኣኺ ክሓፍር ትገብርለኽ ማለት ብኣና ክሽቁረሪና ንገብር ድሕሪ ሕማቕ ቃላትና ውፅእ ክልውዕል ኮይነ ድሕሪ ሰብነተይ ላዕላዕ ክብለውፅእ ኮይነ ድሕራይ ውላደይ ኣብ ቤት ትምህርቲ ምስ መሓዝቱ ወይ ረእይ ኣድኻ ከምዚ ኮያ ወይ እዛ ኣድኻስ ከምዚ ትገብር ነይራ ክበሃል ተሎ ህዚ ኣይስከፊ ኣይሽቁረሪ ይሓፍር ይሽቁረ ውላድካስ ኮንፊደንስ ተስኡኖ ኣለኻ በጠቕላላ ውላድና ብኣና ክሓፍሩ ኣይንግበር ፅቡቕ ነገር ንስራሕ ረኻኣልናዮ ማለት እዩ ናይሎም ሓንቲ ቪድዮይ እዚኣ ትመስል ነይራ ዩቲዩብ ቻናለይ ሓደሽቲ ዝኾንኩም ሳብስክራይብ ናገርኩም ቤተሰብ ይኩን ማለት እዩ ብርኻተይ እዚ ወቐሴታ ላይ ኮነ መመሃሃር እዩ ናይ ብሓቂ ደስ ለይብል ነገር ክትርኢ ከለኻ ደስ ይብል ይምባል ከምኡ ወቐሴታ ይትወሰድ ወይ በዓልቲ ቪድዮ ማለት እዩ ናይ ሰልፂኻ እኳ ምስራሕ ይፈቱ ነይረ ግን ብጣዕሚ ለሰልቸውንና ደስ ለይብለኒ ቪድዮ ስለዝኾነ እየ ኣስተኻኽል ክብለክ ይደሊ ናይ ዩቲዩብ ቻናለይ ተኸታተልቲ እስካብ እዚ ስለለዳመፅኩም ብጣዕሚ እየ ለመስግነኩም ሳብስክራይብ ናገርኩም ቤተሰብ ይኩኑ ባይ